وعلى آله واصحابه وازواجه اجمعين اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد صدق الله وصدق رسوله النبي الڪريم ونحن على ذلك لمن الشاهدين والشاڪرين والحمد لله رب العالمين. حضرت ڀٽ-ڌڻي بادشاهه رحمة الله تعالٰي عليه ارشاد فرمائي ته ڀلو ڀاڳ سندو هو جو مڪو ڏسي موٽيا وڃي سو ڏٺو روضو پاڪ رسول جو. ڏاڍا چئو سبحان الله. اڃا هڪ ڀيرو چئو سبحان الله. ڀٽائي ٿو فرمائي ته سڄڻ منهنجو سهڻو او جيئن اونداهيء ۾ سوجهرو حشر ويل حساب جي ڪيڏي نه ويندو ۾ او سهڻل سڏ ڪندو ۾ منهنجو ڪوهيا رلڪي چٿڙي. برادران اسلام پياري جماعت سڳوري اوهان کي خبر آ ته هي اڄوڪو پروگرام اسان جي پرين پياري دوست فقير ارباب علي صاحب جيڪو ڀلي پار مان گهمي آيو ۽ الله جي گهر ۾ ويٺا آهيون. منهنجي اوهان کي دعا آهي ته الله تعالي توهان سڀني کي مديني پاڪ جو ديدار نصيب فرمائي. مدينو بس مختصر هي فقير توهان جو ٽائيم وٺندو ڇو جو مان توهان ڏي گهڻي ٽيم کان ايندڙ ويندڙ آهيان مان اڳ ۾ به توهان کي چيو هو ته عاشقن جي جماعت ڏسڻي آهي نه پوء هن ڳوٺ ۾ وڃو آهي. جا جي ڪري جو هڪڙي حديث پاڪ آ منهنجي آقا جي علامه قاضي اياز رحمت الله تعالي عليه شفا شريف ۾ لکيو آ ته مديني پاڪ ته وڏي شيء آ پر مديني واري سائين فرمايو آ ته منهنجي مديني شريف جي جيڪا مٽي آ شهر ته وڏي ڳالهه آ سائين فرمائن ٿا مٽي آ جيڪا مديني شريف جي نه اها به 99 بيمارين جو علاج آ. هاڻي جي توهان سبحان الله جو ساٿ ڏيندؤ ته مان به ڳالهائيندس. ۽ الله توهان جو ويهڻ رد نه ڪندو هي توهان جو ويهڻ سجايو آهي. محبوب جي تعريف ٻڌڻ اهو الله سائين ڪو سڀ ڪنهن کي ٿوري ئي ٻڌائيندو آهي جنهن کي چونڊي ان جي مرضي آهي. حاجي غلام نبي فرمائيندو آهي شفا واري مٽي آهي ته تنهنجي ئي مديني جي او شفا واري مٽي آهي ته تنهنجي ئي مديني جي او نوراني هر گهٽي آهي ته تنهنجي ئي مديني جي. مٺا مان هڪڙي آيت شريف پڙهي آ. ان جو لفظي ترجمو ڪري ٻه چار ڳالهيون ڪنداسين. دعا آهي ته الله تعالي اسان جي اها حاضري قبول فرمائي. ۽ ائين ڪير نه سمجهي ادا فلاڻو جهان ڇڏي ويو ته هاڻي محبوب جي تعريف بند ٿيندي. حضور جي تعريف قيامت تائين نه بند ٿي يا نه ٿي. حاجي غلام نبي کي ڪنهن چيو، مان نالو نٿو کڻان ان جو، ته حاجي تون مري ويندين ته پوء ڪير سڏا ڪندو؟ حاجي صاحب جهڙو ته شاعر وري ڪير ٿي نٿو سگهي. ڀلي ڪيترا به شعر ٺاهي. جي مان مري ويندس ته ٻيا ايندا جي ڪيئن؟ حاجي فرمائيس ته منهنجي محبوب جي تعريف لکين ڳائيندا، ادا منهنجي محبوب جي تعريف لکين ڳائيندا، اري هڪڙا ويندا جي مري ڇڏ وري ٻيا ايندا. چئو سبحان الله. هڪڙا ويندا ته ٻيا ايندا. نه ثنا کٽي آ نه کٽندي. ابا مدينو ته وڏي ڳالهه آ پر پهريون پهريون منهنجو آقا مڪي پاڪ ۾ آيو. سائين مڪي به ويو هوندو ۽ مون تي ايڏي مهرباني هوندس جو وڊيو ڪال تي رسول الله جي روضي جو مونکي ديدار ڪرائيندو. ٻن اڍائي ڪلاڪن جو پاڪستان ۽ عربستان ۾ فرق آ. سائين ڪريمن جو روضو سامهون هيو. جڏهن اهو محبوب مڪي پاڪ ۾ آيو، الله تعالي قرآن پاڪ ۾ فرمايو، لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد. الله تعالي فرمايو، منهنجا محبوب، مان الله کي هن امن واري شهر جو قسم، هن مڪي پاڪ جو قسم. ڪافر چوڻ لڳا ته حبيب ان ڪري قسم ٿو کڻي جو مصطفيٰ جي هن پاڪ شهر جي اندر بيت الله آهي. اوهان مڪي ۾ بيت آهي؟ سڀ چون پيا ته الله تعاليٰ جيڪو قسم کنيو آهي نه اهو ان جي ڪري کنيو اٿئي ته هن ۾ بيت الله آهي. سڀ هڪ ٻئي کي چوڻ لڳا. الله فرمايو، حبيب! مون کي بيت الله جي پرواهه ناهي، مون کي صفا جي پرواهه ناهي، مون کي مروي جي پرواهه ناهي، مون کي ڪعبي جي پرواهه ناهي. انت حل بهذا البلد، او حبيب! مان رب جيڪو قسم ٿو کڻان، ان ڪري قسم ٿو کڻان جو منهنجا دلبر تون مڪي ۾ رهندو. اڄ چئو سبحان الله. ابا ڪاٿي رهندو آ؟ انت حل بهذا البلد. حبيب مان ان ڪري قسم ٿو کڻان جو توهان مڪي پاڪ ۾ رهندا آهيو. او منهنجا سهڻا، جي حبيب مڪي ۾ رهي، خدا مڪي جا قسم کڻي، جي مديني اچي، رب فرمائي خير لڪ من الاوليٰ، حبيب اوهان جي پهرين زندگي کان پوئين زندگي ڀلي آ. جي مڪي ۾ رهي مڪي جا قسم، جي مديني ۾ رهي ته خدا چئي مڪي کان مدينو ڀلو آ. ۽ اخلاق ايڏو جڏهن اعلان نبوت منهنجي آقا فرمائي توهان کي عالمن ٻڌايو آ. اعلان نبوت حضور فرمايو ته هڪڙي مائيء کي خبر پئي ته هن مڪي جي شهر ۾ هڪڙو نبي آيو آ، جيڪو ان کي ڏسي ٿو ڪلمو ڀري مسلمان ٿي ٿو وڃي، پنهنجي دين کي ڇڏي ٿو ڏي، ابي ڏاڏي جي دين کي ڇڏي ڪري مصطفيٰ ڪريم جي دين تي هلي ٿو وڃي. سامان ٻڌي ڪري روڊ تي بيهي رهي ته سواري اچي ته وڃان، پر سواري ڪو نه آئي، سواريء جي بدران محمد پيو اچي. چئو سبحان الله. حضور پيا اچن. پاڻ فرمائي امان ڪاڏي نڪتي آن؟ چي ابا هتي ڪو محمد نالي نبي آيو آ، اهو ان کي جيڪو ڏسي ٿو نه ڪلمو ڀري مسلمان ٿو ٿئي. ڀلا تون سامان کڻ، مان جڏي وڃان ٿي مون کي کڻي. حضور فرمايو امان جيڪو سامان اٿئي ڏي ته مان کڻائي هلان. مڪي جي شهر ۾ آ، اها عورت اڳيان پئي هلي، مصطفيٰ ڪريم ان ڪراڙيء جي پٺيان پيو ٿو هلي، هوء ڪراڙي حضور کي گهٽ وڌ ڳالهائيندي پئي وڃي، هن کي خبر ڪونه هئي ته هي نبي آ، هوء گلا ڪندي پئي وڃي، مصطفيٰ کلندو پيو وڃي. سبحان الله. سائين هاڻي ته ڪير گار برداشت ڪري. خبر پئي نه گار برداشت ڪر. مديني واري سائين فرمايو تون پنهنجي ابي امان کي گاريون نه ڏي. صحابن عرض ڪيو يا رسول الله اهو پاڻ ابي امان کي ڪيئن گار ڏبي؟ حبيب فرمايو ته توهان ٻئي جي ماء کي گار ڏيندو، پيء کي گار ڏيندو، اهو موٽائي تنهنجي ابي امان کي گاريون ڏيندو، سمجهه ته تو پنهنجي پيء ماء کي گاريون ڏنيون. هاڻي ياري به اهڙي ٿي وئي آهي. اسان کي ته سنڌ ڏٺل آ سڄي. اهڙيون ڪچيون گاريون. هڪ ٻئي کي گارين جو سلسلو شروع. پر ياد رکجانء گهڻا ڏينهن دنيا ۾ زنده رهندين. گهڻا ڏينهن رهندين؟ 60 سال 70 سال. پنهنجي آخرت برباد نه ڪر. حضرت امير عثمان جيڪو منهنجي آقا جو صحابي آ چئو سبحان الله. صحابي جي ڳالهه اچي ته سبحان الله. ابا چار يار کي مڃندا آهيو نه؟ جيڪي مڃندا آهيو سي هٿ مٿي کڻو. اڃا هڪڙو ڀيرو. هو هو سڪ سيني ۾ رک پيار جي سردار جي چئني يارن جي هو سڪ سيني ۾ رک پيار جي هو محبوب جي چئني. سبحان الله. مٺا! آخرڪار اها حضرت عثمان غني جڏهن مديني وارا سائين تقرير فرمائيندا ها ۽ قبر جو قصو ايندو هو ته حضرت عثمان غني جي اکين مان نير وهندا ها. حبيب فرمايو عثمان ٻيون تقريرون ٿو ڪيان ته ڪو نه ٿو روئين، هاڻي قبر جي عذاب تي روئين ٿو پيو، ڇو جو منهنجا سهڻا قبر ڏکي آ، جي قبر مان پاس ٿي وڃ ته حشر ۾ تو مصطفيٰ جي قدمن ۾ هوندس. جيڪر امير عثمان جيڪو مديني واري سائينء جي ڪچهري ۾ ويهندو هو، آقا جي ڪچهري ۾ ويهندو هو، حبيب قبر جو ذڪر ڪندا ها ته حضرت عثمان غني زارو قطار روئندا ها، پاڻ فرمائيندا يا رسول الله ڏکي ۾ ڏکيو جيڪو سفر آ سو قبر جو آ، خدا قبر کان بچائي ته حشر ۾ تون مصطفيٰ ويٺو آ. سچ ٿو چئي. خير اها قرآني پنهنجي رستي تي هلي. اڳتي هلي. چي ابا هتي مون کي جهل. بيهي رهيا. پاڻ فرمايائين ابا تنهنجو نالو ڇا آهي؟ مديني واري سائين فرمايس مون کان نالو نه پڇ ته بهتر ٿئي. بس تون امان ئي توکي ڇڏي آيم. چي نه حبيب ٻڌاء. سائين ٻڌاء توهان ڪير آهيو؟ ايڏو سهڻو، ايڏو حسين، ايڏو جميل. سائين فرمايو مان جنهن جي لئه مڪو ڇڏيون ٿي وڃي اهو مان محمد ڪريم آهيان. جنهن جي لاء هي منهنجو شهر ڇڏيون ٿي وڃي، هي منهنجو ڳوٺ ڇڏيون ٿي وڃي، او منهنجي اما، اهو مصطفيٰ مان پاڻ آهيان. چئبا تون ته وڏو بااخلاق آن. حبيب فرمايو اما، تون گاريون ڏيندي پئي هلين، مان مصطفيٰ تنهنجي پٺيان کلندو پيو. وري سائين ڪريمن کي ڪتابن ۾ ڳالهيون اچن ٿيون. سائين ڪريمن کي چئي قبلا! ڀلا هي مان ڳنڍ ڇوڙيان ٿي، مون کان ڪجهه پيسا وٺ. ڀاڙو وٺ، ڪرايو وٺ. سائين ڪريمن فرمايو ته مان وٺڻ ڪونه آيو آهيان، مان محمد ڏيڻ آيو آهيان. سچ ٻڌائجو هجڻ فقيرو، هي جيڪو توهان کائو پيئو ٿا اهو سڀ مديني واري سائين جو آهي. حديث آهي، انما انا قاسم و خازن والله يعطي، سائين فرمايو الله مون کي ڏيندو آهي ۽ مان محمد تقسيم ڪندو آهيان. تو دوستو هي جيڪو کائيندو پيئندو نه اهو سڀ رسول الله ۽ رب به ناراض نٿو ٿئي. رب به حاجي چوندو آ سڀ ڪو سکيو وسي ٿو سردار جي ڪري ناراض رب نه ٿيندو پنهنجي يار جي ڪري هو ناراض رب نه ٿيندو پنهنجي يار جي ڪري هو سڀ ڪو سکيو وسي ٿو سردار جي ڪري ناراض رب نه ٿيندو پنهنجي يار جي ڪري. اڄ چئو سبحان الله. او ناراض رب نه ٿيندو پنهنجي يار جي ڪري او سڀ ڪو سکيو وسي ٿو سردار جي ڪري ناراض رب نه ٿيندو. چئو سبحان الله. دوستو جي هيء ڀلائي آهي، عنايت آهي ته سڀ مديني واري سائين جو صدقو آهي. ڪتابن ۾ واقعو ايندو آهي هڪڙو ته جڏهن 53 سال مديني واري سائين مڪي پاڪ ۾ گذاريا. ابا گهڻا سال؟ اهو ياد ڪجو 53. 53 سال پورا. الله تعالي فرمايو محبوب هاڻ توهان مڪو ڇڏيو مديني شريف ڏي اچو. مديني اچو. سائين ڪريم جيئن مڪي پاڪ کان ٻاهر نڪتا، هٿ کڻي دعا ٿو ڪري، منهنجا مولا 53 سال مڪي پاڪ ۾ گذاريا اٿم، او منهنجا مولا مڪو مون کي ڏاڍو پيارو آ، بابي جو وطن هي آ، اما جو وطن هي آ، هاڻي ان جاء تي رهه جيڪا توکي پياري هجي. سائين جي حديث جا لفظ. الله تعالي فرمائي حبيب مڪو توکي پيارو آ مدينو مان الله کي پيارو آ چو سبحان الله. آئنده فقير صاحب کان پڇو دل نه چوندي هوندس ته مان موٽي وڃان. ڀلي ڪير به هجي. مصطفيٰ جي پاڪ نيلن تي نظر پوندي آهي ته ان نيلن مان نور جون لاٽون به نڪرنديون. جتي 70,000 ملائڪ صبح جو سلامي ڀريندا آهن، 70,000 شام جو سلامي ڀريندا آهن، صبح جو 70,000 صلوة و سلام پڙهي ويندا، وري شام جو 70,000 ايندا، انهن کي وري قيامت تائين وارو نه ملندو. ادا گهڻا ڪجهه ڳالهايو. 70,000 حبيب جي پاڪ روضي مبارڪ تي ايندا آهن، صبح جو صلات پڙهن، وري اهي هليا وڃن، وري شام جو ٻيا 70,000 اچن، وري اهي مصطفيٰ ڪريم تي سلام پڙهن، وري انهن کي وارو قيامت تائين نه ملندو، ٻيا ايندا. وري ٻيا ايندا. تو سائين کي چي ته سائين توهان مون کان ڪجهه وٺو. سرڪار فرمايو مان وٺڻ نه آيو آهيان مان ڏيڻ آيو آهيان. چي نالو ڇا اٿئي؟ چي نالو آهي محمد. هڪڙي ڳالهه ٻڌو زمين تي نبي سائين کي چوندا آهن محمد. عرش تي نبي سائين کي چوندا آهن احمد. زمين تي محمد عرش تي احمد. ۽ نبي سائين فرمايو جنت ۾ مون کي محمود ڪري سڏ ڪندا. ۽ جنهن جو به نالو محمد ۽ احمد آ نه، سرڪار فرمايو آ ته انهن جي مٿان جهنم جي باهه حرام. وڏا خوش نه. جنهن جو نالو محمد احمد آ. سائين فرمائن ٿا انهن تون جهنم حرام آ، انهن تون دوزخ جي باهه حرام آ. اري مديني واري سائين فرمايو ته منهنجي نالي جي نسبت رکو ته توهان تي جهنم حرام آ. منهنجو ايمان آ ته جنهن جي دل ۾ حضور جي محبت آ نه ان تي به جهنم حرام آ. پر عشق ڌار ڪهڙو؟ ابوبڪر صديق وارو، امير عمر وارو، عثمان غني وارو، حيدر قرار وارو. جو ابوبڪر سائين مصطفيٰ کي عرض ڪيو يا رسول الله اکيون منهنجون هجن.